أعوذ بالله من شر الشياطين الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية أمير المؤمنين عليه الصلاة والسلام ولم يجعلني من أتباع أعدائه. خداوند متعال فی قول الله لغت نوست نشکر بید. الحمدلله خداوند متعال فی قول غنی ارام امیر المؤمنین علیه سلامت و سلام امیر گلوس خورکن کنیشی تن قرار تانس و چند ایام چه خشیک باقی لوسر ان شاء الله یا ایام کن آنوق جل از جل دنا اطاعت و بندگی سکول آنوق حقیقت چی انتی خدمت آنوق کلام پاک معصومین آنون عارض بسه مظلومیت امیر المؤمنین علیه سلامت و سلام شق پیغام لبس این ایام لبس این دی ایام کن لبنا ان شاء الله امیر المؤمنین فق پس کوران کی مظلومیاتی وارس کوم باران ان شاء الله انتی خدمت ان مطلب چا چ تھون چگت و درین اطاعت بندگی کی ونا تس بین بسن تس اطاعت بندگی اگر کا تو مشا کا تو مشانا اتا دنیاوی رزق ہم نو دنیاوی رزق شتن ہم نو محروم دوش ازین دو چی بسلو شازین تس دنیاوی رزق دار و مدار کو اطاعت بندگی کیت یا زندگی دنیاوی رزق کتھوب سریا پنا متا فلا و بهبودی طرف لا کامیابی و کامرانی طرف لا متا سعادت لن تکل لب پوان اطاعت بندگی کی متوقف ہو یعنی اطاعت بندگی حقیقت چھت نہ دیکھ نہ دیکھ عمل بس جس ناریک نہ نہ رنگ او تے خدا و متعال کے پوری رزق میں تو چمنے نے تھوب سنا اگر کہ تم چھت نہ اطاعت بندگی کہ تم چھت نہ اطاعت بندگی کا عمل کا تم سوس ناریک نانی ارام شقاوت لم بین شجاز سعادت لم بین شجاز من قال ان الانسان لا يتقى راه استقنا قران از مدرسا دی ات جمع تست تلاوت موز ده یعنی قران از ذات انسان نم سن غنی رن من دنیا تی کنه بے نیاز و دنیا تی مال مال کتو چھنا دو رنگ من مال مال تھوں منا تویان گر چھن لے کنه انسان دو چ تویان گر سوسین دیا خدا بند متعلق خود نہ نیرا دی امانت پتہ اس کے اپن انسان لو ظلم من جہول در من دو یعنی انسان ظلم بکن جہالت اگر رکھ سکن در یعنی دنیا تی طرف سلام توجہ لوس بنا احکام شرعی حقیقت عبودیت و بندگی پو من ذہن مجوس بنا من انسان لرا ایل تت پیس پیگا دن دیک دنیا تی اندو دن دی بین چھد دے دیکن انسان توغیان چھ جازی من در فکر بنا تبلیغی لائن پہ انو دی روایت نہ آیات سغی ترجمہ بس ایک دی تفسیر کو بس ایک درن ناتی دیا نا منا معاشرین یہ تی مسئلہ کونی تجزیہ با تحریر با تظر روشہ سندو درے تغیان چی بس سنسن مثلا چی تغیان دے تغیانی چی دشن او دے مسادق کن او دے نستاقن بیان بچا یعنی دی گا چیز پا تغیان درشن گا چیز پا دیانت درشن گا چیز پا عطاعت درشن گا چیز پا بندگی درشن دنیا تنگ تو کو سے می شوق دنیا تنگ دنیا تے تھا رین دو پت پی معنی پوچھن ادون لا تے زیاب پ ضروری شس نو پیش شا کرن سو مسوں چن انسان درین اس سنتا فقر گندا اس بن امام امیر المؤمنین علیہ الصلوۃ والسلام خدا معصیت بش معصیت بتنا خدا تو مشی تن پر ہز بس خوب تھونچا من معصیت ما بس درین اتعد بتنا خدا خدا اتعد بتنا خدا میتھوں مت بش تن پر ہز بس بس اتعد خدا می تھوم اتحاد موزرین دیکھنا دیتنا اگر دو کو چھنا انتن خسران اس چن جس امام امیر المؤمنین فی پس پس نم سن انتن قوی چھنا مضبوط چھنا خدا اتحاد بس نم سن انتن ضعیف چھنا معصیت خدا کا ضعیف سن شک یعنی خدا معصیت بیت بیت نو ضعیف دک شک قوی چھنا یم جات ہن قوت مستن طاقت مستن ما خدا اتحاد بس طاقت بس تن قوی علی خدمت کے جوارحی ودان ات دعا پہ نظر دے خدا را ماتی جوارح کو نری اطاعت بشتنا و اطاعت بتنا و دی استور لکا قوی چوس چھنا در انسان لا دنیا داری نو نتا نتا ز اطاعت بندگی کر ما چھتنا یا اطاعت بندگی چھت لیا پند کے عمل مسوں زس ناریک دنیاوی ز قطب چمن درز چھ تقیان چھ چند اس کلا ان الانسان لا یتقى راہ استقنا انسان لا رنگ رنگ غنی تھمنا مال دولت مامو تھمنا دیکھن دیاں نو تویانگر چھے دینی اسراب تویانگر چھے در بنا نتا قرآن متعدد آیات ساگنو گیا نتا تھونچا زین
خداوند متعال فيقنا يا اهل البيت عليهم السلام عداوات بس بك يا دي زوات كن طرف لا توجه ما جس بك خداي ذكر برج چين كبي كوار كي قران قران سوره مارك منافقون خداوند متعال في قزرتان منافق صفات چي كون سرگ پنا خلي كن نس الله فنسيهم كون خدا جت مت كنتي دي دنيا تو موج مستي نه دنيا تا نو كنتي دندا چلے بي فلا منافقت بس نه من منافقين زبنا د صدر اسلام نوک پیغمبر فیق پہ اطراف کو دکھ سے نہ اسلام خلاف سازش و قانون میں دو ادرش منافق جیسے اپون دانا پوسم کا زندگی لمحہ چکن کون ایمان بخون سن درد ایمان میں فقط کسل مولد ذرہ برابر چکن سن ایمان داخل مسوم من بلکہ کون چھ کا کلمہ لا الہ الا اللہ ذرنا نفاق حالت نقص پین کہ اہل بیت علیہ السلام کا حملہ بے فلا جب پنا با بس خلافت پن کوس با غفدا پن کوس یا دیکھنا حق و حقوق ان کا مال کوخسنا امام پی کا ظلم بات پر شروع بس ظلم احساس پتہ سے چھنا او دونی صفات ہیں کہ ان نسل اللہ فنسی ہم کھوما دے دنیا تے خاطر خدا رجت پین فنسی ہم پاس خدا کھوڑ جے یا آتا دین گامے حالات ہم کبھی کبار نتا شامل چھ خطرہ چھت استحوذ علیہم شیطان فانسہم ذکر اللہ خدا ذکر نم جتن دو شیطان سوار چھنا ایک مرتبہ شیطان سوار سوس خدا ذکر جتے ایک مرتبہ رنگ اغراض نہ مقاصد دنیا تے انو گدے رنگ دنیاوی مقصد تو سترول بھی فلا خدا نہ امامی کلام سغادت نہ امام نہ خدا لا دون تو او دے زمان تے نو ناتی زمان تے نو خدا کلام پنا امام کلام پلا دون لو دیا کلام پر امام کلام پر منگن محمد او دے الٹا ہو گئے دے الٹا چلے چونکہ رنگ دنیا دل بخاطر او دے تو می سوا خدا وند متعال شق پزرت خدا کھور جتے مت کھو خدا جتے مت کھو خدا جتے پہلا پس خدا کھور جتے چھانا چیز تویان چھن دک انسان تویان چھا چھن رائیں دیا دنیاوی مفاد تسترو لفلا آخرت پر جت پنا یہ دیکن اطاعت و بندگی لام پا مشیس پنا مشیس پنا انسان از رائیں مال دولت کون منا دنیاوی مفاد سغس پلین چھت دے گیا منتحی چھا چھن لبچا چھن گس پرے کانتی کن دس اس پرے کا ناتیز اس پنجو دنیا پو کسو بے فلا پھرونی کدی تا خرش بیت خرش بیت خرش بیت خرش بیت پھون آر چھو چکس سوسوس نا تنا چھوس پچین سوک دوما شد پا حلال نا حرام پچین سوک دوما شد پا کرپشن پچین سوک ریبا پچین سوک رشوت پچین سوک مثلا دون ما شد پا یا غیبت پچین سوک تحمد پچین سوک زنا پچین سوک رمضان نا محرم نا سوس دانس نا مچین سوک فیل تا چین سوک دین نا ما پتا ما چھا آتا نا آماز پھولا تربیت تو بس مامو دنیاوی یہ والے ہم پھو آگے کھر بھیلا خرج بین خرج بین خرج بین سنگ مپا آتا مال تو سے عبودیت و بندگی مشس پہین پھو دے دنیا پہ مشکول جخصے پھو تربیت تیشی تنے محروم دوس پنا دیو اطاعت و بندگی کنے دور سن سے خدا رجتے ہیں چھانے دی تویان سن سن دے اما خدا رحمت بوشی نتیس نپسی ماحول پو نتی کمائین کی انتنگ اما تخص پر سنا فرون لنا جخصے علی بیت آن چک دین قرآن تان چک اتا نماز یال سنا کلمہ سبت چک اصول دین سبت چک فرعو دین سبت چک درس فرعو دین جوان لیون دل تو شک سوما سوم دیتی تو یاد درشنا قرآن پو جاکتان سلچا نتیس نتان قرآن شتن دور سن سوت قرآن پو محجور سن قرآن پو نتی اردی ترانسلیشن اردی ترانسلیشن یعنو یا نتی علم چکا ترجمہ باشک ضربت پی نتی در محول پو میت چھنا او دے ترجمے شدن دور چھن چھنا قرآن انو خدا و نمتعالی کہ خوز عذاب کا چھنا تا نقل بسیوت ذکر بسیوت نپسی امتی عذاب گنگ ما نقل بسیوت اکثر پو نقل بسیوت نقل بسیوت پنا دوں تا صرف نمونے عمل فی لنگا تا عمل بس ان قبیل انسان کھن تا دیتو اس میشو کی کھن تا دیتو شنا کھن تا عذاب ہوں چھن در وقت پوزر اندے خدا و نمتعالی کہ خوز چھنا او دو چھوز لا مال دولت نا کھچی کو دے موج مستی ہوں پین قوم کھچی پیغمبری مسخرہ بیت پین قوم کھچی خدا و نمتعالی کہ احکام کن کامر ساتھ ہم موت پہ قوم کھچک دا من الگ الگ قوم دے سو مسوں دنیا اکثر پہ دنیا داری دے دنیا داری انو مشغول لوگ پنا آخری کے انتہا پہ خدا وند متعالی شخ پہ عذاب پہ نازل چھے کلپ چاہیں نوبت پہ دی کلپ چاہیں وہ عذاب کھچک نمان آنگا تنگ یوں سے کھیرت تو اقلے نہیں کھیرت دو عذاب چک چک سو یا دنیا یوں سے دے یا عذاب چک چک دینا وہ عذاب ان خدا وند متعالی شخ پہ ذکر حلاوت پہ مطل چیئے کہ ملیش تسپوٹی شو عذاب چکن یا نتا خدا و نمتال فیق بل عمر چک تان چا دے عمر پو ها دے عمر پو نتا اطاعت و بندگی وسیلی کمسا چک پو دے عمر پو نتا گناہ کن منگو چھارت پی وسیلی کتا تان خدا و اندہ اگر نچی عبادت پو
ناچی عمر پو عبادتی زری چا چا اتنا ناچا ناچا پت پنگا چی فل خیر ان و الا ناچی عمر پو گتو ناچی شر نا ناچی بدی نا ناچی گناہ نا معصیت نا خطا نا لغزش دین کتو گین لچ ہائی پی ثواب چی کتو شنو اتنا ناچا نا لنچاس پو ٹھیک در دعا بار وشا زین سو ما سو یہ حضرت زینب شکو دینا آیتی ترجمہ دین دا آیتی تلاوت پو دینا یزید دربار ہم دے انما نملي لهم ليزدادوا اسما وكافر كون كنت زمان فخر موش حسين غريال نجس حسين شهيد بس حسين نجس نابود بس مزر ولا تحسب ان الذين كفروا انما نملي لهم خير لانفسهم ودوت كفر وكان سغس فكر ما بوس حضرت شخص قسل مولد آيات التلاوت بس پیغام تمت كي كنتا دي آيات من حضرت ده آيات من قسل مولد خدا ونه تعالى شخص کھنتس گمان ووس کی ہنتا عمر تھوب سو اتنا زندگی تھوب سو اتنا دیو ہنتا خیر ان دیو ہنتا نعمت چگن ہمیشہ عمر نعمت ان نعمت من مؤمنین کن دیو انسوم شک تسل مل حضرت زنہ یہ خود خدا و متعارف پر کلام کن حکایت بس و کافر کن یزیدین ہنتس ہنتا حیات توبہ نہ دیو خیر مسوم ہند فی الاول کی ہنتا مہلت تنس خدا و متعارف پر قستا کی گناہ کن ان من وہ افضائی شجک پا گناہ کن مامو گین لکھر بھی فیلا کن تا محلت تانسین یعنی مامو شقاوات لان تا مامو قدم تانوی فیلا چان خدا بندہ خدا بندہ خدا بندہ عمر بہت زرت الحمدللہ عمر توب الحمدللہ عمر توب الحمدللہ عمر توب دے عمر توب سر گیا پونا او دے عمر یعنو حیات پی یعنو عمل پوچان چی انجام تان دو او دوال تو شک اگر دو کدو مشا شقاوات تو مامو کدو دنا غتی عمر تان بدبختی نا عمل می بچنا حرام حرم میں مبتلا تھا جگہ تو مانگو کہ تو اتنا دے عمر پو ایران نعمت مچا این ہی نعمت کا بدل سنسن شان از زن محترم کو تویان پو کسو بشن دکھر تخصوص ہم واسون تویان پو چی فرشت انسان لا تعت بندگی میں احکام دین پو من ملوب سپا من توجہ تنگ دی من عالم اسپری کا یا من عالم اسپری من چنگ منیا عالم چیز آن می چیز روایت چن قرآن تلاوت چکا دی برسے دی مفہوم چی انتان تھون چکن کا تو اتنا او دی کتنا تنگ می من اصلا من انسان لمن ملوز ده ماحول پو ملوز ماحول پو ملوز پنا چی سن سین خداوند متعال حق بسیکر بر جتین ده دی زیکر بر جت پیدا الا خچک بین بس ده استحواذ علیه شیطان من نخون که شیطان جتین جانین شیطان کو که سوار سوسین یم ات نخون دنیا تی مال دولت ان خون تن غرق سوسین خون تن خون تی مفات فیلا یا ایمان کمزور این دین الگ الگ ہو الا الا خچک چک چک نا یان چک چک چھت کھو بلا خر چک چک سق جام چکچیا سق جام یت پیچان زین نغما کھو شیطان نو وسوسه تان سین کھو به نفس امر ان کھلا مدد به دیس کھلا کھلا مال دولت لالی چایوت چانا دیون نغما ایران ثواب چچز این انسان تو یانی چای پی ہما غنی کھچ گیو تھ غنی کھچ غنی کھچ اسلام ان گیو تاریخ ان گیو غنی کھچ ہر غنی تقویان چچمن آیات تو جزرمن آیات تو نتا انسانی اکثر اکثریتی حالت نتا بیان دت انسان غنی شن اکثر پودی شاد ہے زبر وزیا تویان شاد گناہکار شاد معصیت لندہ مامور بعد اما غنی کچی گے چونکہ مؤمن نہ خدا و متعال فی خدا گر کا تو غنی کا تو بس زسناریک مؤمن غنی کا تو بس زسناریک مؤمن لدی زر کے امتحان لینا تاں مؤمن خاص سق او دے غنا پہ طریقہ او دے امیری ذریعہ کا او دے مال دولت ذریعہ خاص مؤمن سق کامیاب سچین چونکہ مال دولت تو بتو نعمت چگی دیو خدا من مدال شخ نعمت اندے دیو ران شری گن خدا عذاب ش سیری فلا نازل دو میں مال دولت پو مال دولت تو ران نعمت شکل چکا خاص ریالا و سدی گن فائدے گن می شکل چگی ران نازل بنو دی کا یرا من لاکھوں کروڑوں میں تان لاکھوں کروڑوں جائے تان یرا مت پی گنچا نہ زاچا تان دیون گاما اگر کا تو سپل بغت شز نہ دی مومن فلا جنا کر نعمت دنے سو مسو چھانا عزیزان کون تاریخ ہم لوگ نتا تھوں مشیا دین ہا تاریخ تھوں جا این مؤمن خاص کا چگت کہ کھون مال دولت منگو یت یو تن کھون چون کی اطاعت بندگی لم پش سوت پن و اطاعت بندگی با پی طریقہ ش سوت پن و دے عمل سوت سوت پن عمل سوت سوت پن کھون اطاعت بندگی لم پن سوال بشس کھون دے مال دولت بخرا اطاعت بندگی ان لاز لکھو منیا مین جملہ دری ذات پاک کو حضرت خدیجہ الکبرى ام المؤمنین علیہ السلام متنگ نام سلام پو خدا و متعال شپ سلام پو بانو بہشت بانو اسلام ام المؤمنین حضرت خدیجہ سلام اللہ علیہ مادر گرامی حضرت فاطمی زہرا سلام اللہ علیہ شپ کے دکھ سو شک کی عظیم خدمت چک بس چونکہ سنین پیانوک ایمان اوت پشر سنین انوک شوق
خدمت دین بونس سنی انوک محبت اهل البیت نا محبت پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم یومنا دی سبب سوم حضرت فیق پولا یعنی تعجب ان لیکس نا تعجب ان حضرت خدیجہ فیق پولا دی زمان پی انوک ایک تو جہالتی زمان دوسرا ملامت دی زمان ایل تک پولا یعنی دی خاتون چنگاتی معاشرین شخص اک منا مقام چھتو سویت پنا حل پنا منا خاتون لمقام تو منا شخص اک گمانڈی شچا اندر دیو منا خاتون لخائے ہونن بالاخره جو تو بینو حتا شو بیانو یعنی امام اس کا سر مولد حکومت کا تو انی رکھتا ہونا فاسی چھچندرے جو کھرم منا انی سا لکھتو حکومت مطم ودے سو مسون جو کھون تبع پو بالاخره تبع پو لیکن دیانو کھون جابر مد ہے جابر مد تبع پو دین انسان سوزار بین چاہین دو میوان موا چکنین موا چکنین چاہین لیکن اکثر ایت پو دو تو تبع پو دین سو مسون ادھے ماحول پیانو کی حضرت خدیجہ دی مقام پی کے فائز یوتے عربی ہزاران قبائل ستر ستر اونٹی کا حضرت زہرہ حضرت خدیجہ افیق پی مال دولت کے سے دونی کے تجارت بیت پی زمان پیانو دے خاتون پولا عجیب ان گومنڈی سین پی امیت پا غرور چی سنی امیت پا دنیا رنگی دب دبین جا اگزر بیت پی سنی امیت پا رنگ رسول خدای تحت اندوک سے لاز بیت پی رنگی مال کنگا ما رسول خدای مرزینا منشاء پک صرف بس اسلامی ترقی فلا دی مال اس پل پی جذبہ پہنچا سو دی جذبہ ایمانی یو حقیقتی یطاعت بندگی لم پچھتین و حقیقت کا عمل بسین چھانا دینا مال دولت پگنگ ما حضرت خدیجہ لگا تو سن بیننا بہترین جوان چینا کنتی دور پہنے تا ملامت بیتے پیغمبر لنا ہا شخص فروریت پہنے شخص ریت پہنے البتہ تاریخ چین شخص مننا حضرت زہرہ حضرت خدیجہ فرق پسین پہنے اختلاف جو تاریخ شخص سازش سخش گین 40 سال سن چس حضرت خدیجہ فلا حضرت خدیجہ فی کوئی شخص ہیں جو در تاریخ شخص ریو پندر مثلا 25 سال او دے سب چھانا دے زمان پیانو کھوری مال یہ سب پکا کھومنا ینگ لام چی کس ڈولے ینگ طریقہ چی کا شان و شوکت زندگی بسے خدمات کا تو کھوری منا خادمہ سا شخص غلام سا شخص قصر و محل چو سے مثلا دی تو زندگی بان نین چاہین انسان لا تغیان چھنا دو چھن لیکن تغیان ما چھا نا ایمان نور بشار بنا خلاصہ خلاصہ بیان دی چھن درین یہاں مامو چھے ٹیمپو افتار ٹیم چھت اطاعت و بندگی اطاعت و بندگی اطاعت و بندگی اطاعت و بندگی نور بیت پی لس چک چک چیسوں اتا دنیا تا نمال دولت مامو تو بنا تغیان اللہ پو خدا بند مطالف یا خوزس الراہ استغنا کاللہ ان الانسان اللہ یدغا الراہ استغنا استغنا کا تو شنو کو تو یعنی لن بینش جزین رنگ غنی تو منا رنگ غنی چھانا در کچھی غنی سون سینا تو یعنی لن بینش سون دو مشخص سون کچھی گا چونکی غنی مچا دو چونکی خود رنگ امیر مچا دو خود رنگ خود مال دولت مطلب دو مطلب پنا خود دین پس کیا لے مال دولت فیلسون سون دو دین پس کیا لے دین پو مشخص پا یا دینی منفعت ہم اپنیس بریک زشتہ کا توتنا دو منہ مذر بچوب چاہتے ہیں جاکچہ رہاں منفعت فی اللہ منہ رہاں دیا دنیا داری نے دل بھی فی اللہ رہاں دیا کرسی دل بھی فی اللہ رہاں منصب پر دل بھی فی اللہ والا وہ عالم چکے اندیا اللہ اس پر چھینے چھانا ادوان دینا مرتبات پر لفظ یتن دیا تو اس ٹھیک بسے دقت بوس مال دولت تھوپ سے چک چک منہ بادشاہ حد چکے لفظ ہے ار منہ بن سلمان توشسوں سے اسوری عرب دیا کوئی نن توشسوں سے دنیا تا غرق سمت پی شخصیت پنا در عالم دین چی کیا انسان چی آم مؤمن چی کوئی لگتو چھو سی علم پویوتین چی کیا حقیقتی علم چیوتین چی دے حقیقتی علم پو جگہ چی کوئی اظہار بنگین چیوتین چی اظہار من مبا کھوری من سب چی خاطر اگر دے حقیقت پی گلہ دوائی کتو بین ادنا دے حقیقت پو دوائی رسی جاک سے کتو ادنا کھولا او دی کرسی نہ منصب نہ دنیا نہ مال پو نہ کھولی دے یوں مویت پی کس و روزی شوق پو منگمول ہوتین او دوان تو غیانی طرف لکولیا کھیری نت دے قدم با قدم قدم با قدم فرق پو دیو ایو مشاہدہ چھنچیوت فلانی من تو غیان سنسے مال پو گا ما بر حرامی لاسن سپیل نو کو جزشتہ سنسیوت دی فرق پو دیو دیانو کھا مال پو مطوب ندام پو مال پو تو بی فیلا کھوز دی حقیقت پو کبین چک دین پو پوشت پردہ جخصیو شوب سن جخصیو شانہ دیو دی دیو مریض جسمی مریض بہت خطر مریض شگین کی تی مرض پہ انسان فیلا غنی شا چسپو غنی سونس رکھا پہنے انسان دے کا کنٹرول میں شا چسپو دی دوا پہ ان حقیقت بندگی عبودیت پہ چھوٹ پہ تو عبودیت ایک عمل بہت پہ عبودیت ایک عمل عبودیت حقیقت عبودیت پہ چھوٹ چاہیا دیکھنا بندگی دیکھنا دو عمل کا تو بزدس نارک نی انسان لا دی کا کنٹرول شا چسین میدنا بازار لنا یا ہزاروں ویکسین تانا
هزار مس من زنا یا ایرز دتو نیا نینچ گران دین دینداری جو نینچ تم چھو سی لباس گونے ابا گونے قبا گونے ابایا گونے چادر گونے چھی گونے خورن لخپیا نو دو کونٹا لے تسبیح کھن کو تسبیح کھرن تو خور تو خور نن دی مریض پہ شفا سے چمین بلکہ شفا کو صرف دیا یت حقیقت عبودیت پہ چھت پہ تو کمائیں کہ عنوان بصری فق پہ چھت حقیقت عبودیت پہ امام صادق فق پس دے روایت پہ نوچی بس تشریح تانس دوں انشاءاللہ درین ایمان فقران لز دے دعا کرتے فقرہ کو درشن من خلاصہ حضرت زہرہ حضرت خدیجہ فق فضلت چیز درشن من حضرت خدیجہ سلام اللہ علیہ فق فضلت پہ اسکی حضرت دی فقرہ کو ناز نرجز حضرت چودان کن انشاءاللہ امیر المؤمنین علیہ السلام ذکر فضائل و ذکر مناقب و مصیبت انشاءاللہ اگر کتو وقت چھنا البتہ مانگو بیزیلی اس میں وقت چھنا دو گندے جاق پہنو وقت مسون خدا وند متعالی شخص سنگانے رنگ حقیقی طاعات عبادات کو نانو قبول دوک سے امام زمان عجر اللہ تعالی فرش شریف شخص پہ خاص اعوان و انصار کو انشاءاللہ قرار تنگ ربنا تقبل منا انکا انتا سمیع العلیم.